دشمن بڑے بولو خبر سنو آج کل حالات فیس بک دیکھو علی دے دشمن نکلے لیکن میں گل کی میں جنت وڈا
محال گھرنا چاہنا ہے وہ مولا علی صاحب نے اچھا نعرہ لاوے پہلے آدمی دعا ہو تو تسا سارے چلتی لیکن جڑا بڑا محال گھرنا چاہنا ہے جنت وہ مولا علی صاحب نے اچھا نعرہ لاوے مارے پہلے آدمی دعا آخری آدمی دا پوری طاقت نال مولا علی صاحب نے نعرے کا جواب دو دنیا شہر وچ مولا علی صاحب نے نعرے آواز گونج پجے پوری طاقت نال نعرہ بلند کر کے نعرہ قاتل ہی نہیں قسمت دیکھو کہ بیراگ